سارے حلالی شیعہ سنی بھائیاں نوں چوتھے محمد دی آمد مبارک ہو۔ لکھاں مبارکاں جی، میں بسم اللہ کراں۔ سارے عزادار، تمام قدرداناں دا مجمع، بہت بڑی خوشی دی رات بھائی، خوشیاں بھری رات، منگݨ والی رات، پنݨ والی رات۔ جے ساتھ ݙیو تاں ڳل کرݨا چاہنداں، مسکراوݨ والی رات۔ شاباش، شاباش جی۔ چلو ٹھیک ہے، اے او رات ہے جیں رات نوں بے اولاداں نوں پتر ملدن۔ بابا جی، ہاں، بیماراں نوں شفا ملدی ہے، بے رزقاں کوں جی رزق ملدا ہے۔ رات جو بڑی ہے، کے خیال ہے؟ توں منگ تاں سہی۔ نال تھیوو تاں ڳالھ کراں، منگݨ دا ݙاں تیکوں نہ آوے، شکوے سائیاں دے۔ سر، ایݙی وݙی رات۔ بابا جی، پیر ظفر شاہ جی، بھائی محسن، تو میرا دل چاہندے پنج دعاواں منگوں چا پنج۔ کتنیاں؟ بولو نا بابا۔ پنج تن پاک دا صدقہ، پنج دعاواں۔ چلو ٹھیک ہے، جیرھا جیرھا منگݨا ہے، او مومن ہتھ اچے کرے چا۔ الحمدللہ۔ ہاں، بسم اللہ۔ پہلی پہلی دعا منگدا پیاں، اللہ سوہݨا ساراں کوں زوار بݨاوے۔ ایݙی خوبصورت تساں آمین آکھیے نا، اڄ دی رات دا صدقہ قبول ہووے۔ منگݨیاں میں پنج ہن بابا، ہک ہو ڳئی۔ دوسری دعا، الٰہی مومنین دیاں پریشانیاں دور فرما۔ آمین۔ تیسری دعا، الٰہی ذکر والیاں دا صدقہ، آل محمد دا صدقہ، انہاں سارے مومنین کوں نمازی بݨا۔ آمین۔ کتنیاں دعاواں ہو ڳئیاں بابا؟ تن۔ چوتھی دعا، الٰہی مومنین دیاں بیٹیاں، دھیاں دے اڄ دی رات دا صدقہ، شالا مقدر چنڳے ہو۔ دعا منگدا پیاں بابا جی، آخری، چھیکڑی، اخیری دعا وݙی، رات وݙی، آمین ہی وݙی ہووے۔ آخری دعا ہے، واجب نہیں، اوجب دعا۔ الٰہی وارث حقیقی امام زمانہ سرکار دا ہݨے ظہور فرما۔ آمین یا رب العالمین۔ ایسی صلوات پڑھو ہکا، تمام دعاواں قبول ہو جاون۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اڄ میرے کنوں قصیدے 0 میٹر تے لڳی ہوئی ہے قصیداں دی لائن۔ بھائی قمر، قصیداں دیاں لائناں۔ سر جی، لیکن ہک مہربانی کریسو یار، اے کے کیتا ای؟ اے پڑھوں؟ یار پڑھ رہے، چلو ٹھیک ہے یار۔ اچھا، کوئی ایݙے کوئی خوش نصیب ہی وے نا، کوئی مقدراں دے غازی دی قسم ہے۔ اے او چیز میرے جیوے سوزی کڈھ رکھی ہے، جیڑھی میں نہیں پڑھنی، تہاݙا مقدر یا ہوں پڑھی ونڄوں۔ سر جی، میرا مرشد، بڑے بانی، بڑے عزادار، بڑے سید، زندہ باد۔ ڈھیر سارے ایسے چہرے ٻیٹھن جیڑھے مجلساں دے، جشناں دے بانیان ٻیٹھن۔ کلہم عزاداراں دی خیر ہوئے۔ سر جی، چلو بھائی، اے پہلا پہلا قصیدہ سمجھو یا منقبت سمجھو، اے جناب دا امتحان شروع۔ میں پڑھنی کوئی نہیں بھائی، کڈھیا چا۔ اے جیڑھی چیز میرے سامݨے آئی پئی ہے نا، اے لکھݨ والا مسلمان نہیں، ہندو ہے، ہندو۔ جی، ہندو، انڈیا، بھارت دا ہے۔ کے خیال ہے؟ ایں لکھا ہے وݙے علی دی شان۔ سݨو چا، چلو پہلے وݙا علی، وت چھوٹا علی۔ ہن تاں اوہی علی، اے وی علی۔ بولو بھائی، کے خیال ہے جی؟ زندہ باد۔ ہندو آہدے جی، شیعہ غازی دے بابے دی شان پڑھدن، لوک سݨدن۔ سنی پڑھدن، لوک سݨدن۔ اوں آکھے، میں علی دی شان پڑھ کے انہاں کوں ݙساوݨا چاہنداں جنہاں نوں علی نہیں پچدا۔ میں تیرے ساراں مومناں دی سدی ملاں دے گھر نہ بکائی تاں میکوں گلاس آکھیں، جگ نہ آکھیں۔ اوئے ہسو یار، اڄ نہ کھلسو تاں کݙاں کھلسو؟ کے خیال ہے جی؟ سر جی، لیکن سݨو، او ہندو آہدے، ارے بھائی، تہاکوں کیا پتہ جو علی کون ہے؟ ہک دفعہ پورا مجمع ہمہ تن گوش ہو کے میرے ال پاسے ویکھو، بالکل ایویں میری دید اچ دید۔ سر جی، ہندو آہدا ہے علی دی شان چوکھی ہے۔ میرے نظریے دے مطابق اے شان گھٹے نن۔ کہ بندے پچھا جی تے کیا شان؟